مست زمانہ ٹی بازار ئسے نا آخری کونہ ٹی اسہ چکی ئس ئس۔ چکی ٹی ہر کنڈ آ نت ئنا دمز ئس، ہراڑے کہ دم ہلنگ ہم بھاز زیادہ مشکل ئس۔ ہندا چکی ٹی اسہ بیش ئس ئس۔ دا بیش غلہ غاتے نت کننگ کہ اسہ پاٹ ئسے ٹی تفوک ئس، گول گول چکر کریکہ۔ دا کاریم ءِ او چنکی آن پیری اسکا کریکہ۔ اونا پیری کننگ آن چکی آن کہ ہرا توار پیش تماکہ، اونا برداشت کننگ آسان الوے، ولے دا ساہدار دا توار ءِ بننگ و برداشت کننگ نا ہیل ئس۔ جوانی ٹی اودے دم درینگنگ نا احساس متویکہ، ولے ہرا وخت آ کہ او پیر و کمزور مس، او دم درینگاکہ۔ ہرا وخت آ کہ دا دم درینگاکہ، جٹ ئس آرام کننگ خواہاکہ، تو اونا بے رحم انگا مالک اودے لٹ ئتون خلککہ۔ انتئے کہ اونا نظر ساہدار نا دم درینگنگ آ الوے، او دا ہراکہ کہ دے ئنا اٹ گونی نت ئنا پیش تمک، اونا پیسہ غاتے ٹی اخہ اضافہ مریک۔ دا وڑ او بیش ءِ آرام کننگ کن الیتویکہ۔ وخت گدرینگسا بیش پین کمزور مس۔ داسہ او ہمو وڑ کاریم کننگ کتویکہ ہرا وڑ کہ مالو کریکہ۔ مالک ساہدار نا دا حال ءِ خنا تو اودے رحم ئنا بجائے بھاز زیادہ غصہ بس۔ او سوچا کہ او بیش ءِ خوب لٹ ایتے۔ ولدانا اودے خیال بس، اگہ او کمزور آ ساہدار ءِ لٹ تس تو او کہیک۔ اگر او کسکک تو اونا نقصان مریک۔ دا چالاک آ کاروباری آ انسان تینا نقصان نا سوچا تو اودے اسہ پین خیال اس بس۔ اسہ دے سہب ئنا چکی نا مالک چکی آ بس تو اونا دوٹی اسہ پچ اس ئس۔ ہرا وخت آ کہ او پچ ءِ ملا تو پچ ئنا تہٹی اسہ زیبا و چمکدار و جل اس ئس۔ ساہدار دا جل ءِ خنا تو بھاز زیادہ حیران مس، انتئے کہ او تینا پورا زند ئٹی دہنو جوانو، دہنو خوبصورتو جل خنتویسس۔ مالک دا جل ءِ ایس بیش ئنا زی آ شاغسا اونا خف تا رہی آ پارے، بندغ آک پارہ نی کمزور مسنس، ولے ای چاوہ نی دا شار ئنا کل آن طاقتور آ ساہدار اس۔ نی ہیرو ئسے اس، نے آن بغیر دا چکی چلینگنگ کپک۔ ولدانا پارے، نی عام و ساہدار اس افیس، نی خاص و ساہدار ئسے اس۔ دا ساہدار نا رہی آ سلوک انگا مزدور آک چکی نا مالک نا ساہدار تون دا وڑ ئنا محبت ءِ خنار تو حیران مسر۔ ایلو ساہدار آک دانا دا عزت ءِ خنار تو اوڑان ہشنگنگ ءِ شروع کریر، انتئے کہ اوفتے سما الوے کہ دا جل دادے موت اسکان سر کیک۔ بیش ہم بھاز زیادہ خوش مس و تینے واقعی ہیرو سمجھنگ ءِ شروع کرے۔ اودے لگا کہ اودے اونا محنت نا صلہ ملا۔ داسہ دا ساہدار مالو آن ہم زیادہ محنت کریکہ، ولے اودے دا سمجھ بتوے کہ دا جل اصل اٹ انعام اس الوے، بلکہ اودے پسائفنگ نا اسہ جال اس ئس، ہرا کہ اودے تینا وس آن ودیک محنت آ مجبور کریکہ۔ دا وڑ داسہ دا ساہدار دے درست ددینگاکہ، اونا بدن درد کریکہ، نک تہ لڑزارہ، ولے او دا خوف آن سلتویکہ کہ اگہ او سلیس، اونا زیبا انگا جل اوڑان پلنگک۔ داسہ اونا ددینگنگ جل ئنا بچفنگ کن ئس۔ ہرا وخت آ کہ او بھاز کمزور مسکہ، او تینتون تینٹ پاریکہ، ہیرو دم درینگپک، ہیرو کمزور مفک۔ دا پاننگ تون او پین زور خلککہ۔ مرسا مرسا اسہ دے ئس اودے بھاز زیادہ ہل کرے۔ اونا خن تیٹی اسہ پوشکنی اس بس، ولے ولدانا ہمو چکی نا پاٹ ئٹی تفوک گول گول چکر الیتوے۔ ہنداڑتون اسہ تیز و توار اس مس۔ مالک بیش ئنا کنڈ آ ہرا، بیش زمین آ تموک ئس، ولے آخر اسکان اونا خن تیٹی تعریف بننگ نا شوق نظر بسکہ۔ مالک زو زو ساہدار نا رہی آ ہنا خنا کہ بیش ئنا بچنگ نا ہچو امید اس اف۔ او کل آن مست بیش ئنا پوسکن انگا جل ءِ کشا تاکہ او خراب مف۔ ہنداڑتون بیش کسک۔ دا کسہ ءِ لکھوک آ دا کسہ نا اختتام ءِ دا الفاظ آتیٹی کیک۔ چکی نا مالک بیش ئنا کہنگ آن پد بشخندہ کرسا دانا جل ءِ کشا اسہ پین بیش ئسے نا زی آ تخسا اودے ہمو تعریفی آ ہیت آتے پارے ہراکہ کہوک انگا بیش ءِ پاریسس۔ دا وڑ دا کسہ ہنداڑے چٹا۔ پاننگ نا مقصد دادے کہ بھاز وخت بے جا تعریف بیش ئنا جل آنبار انسان آ لچک۔ او تعریف بننگ نا خاطران ہمو کاریم تے کیک ہراڑان اودے نقصان مریک۔ اودے دا ہم سمجھ بریک کہ دے پہ دے آن اونا نقصانک ودنگ ئٹی ءُ، ولے او دا خوف آن پین زور خلیک کہ تعریف کروک آک اودے کمزور سمجھپس، حالانکہ دا تعریف مفسہ، اودے مصیبت آتا کنڈ آ دکہ تننگ نا منصوبہ مریرہ، حتیٰ کہ بھاز وخت دا وڑ ئنا تعریف آک انسان ءِ جنگ و جدل اسکان سر کیرہ۔ ہرا وخت آ کہ انسان برباد مریک تو تعریف کروک آک مخسا تینا تعریف آتا رخ ءِ پین کنڈ آ بدل کیرہ۔